худи бахши сабти аснади ҳолати шаҳрвандӣ ваколат дор аст дар оилаҳое ки фарзандони умумӣ надоранд ва баҳси молу мулки надоранд, ақди никоҳашон дар бахши сабти аснади ҳолати шаҳрвандӣ бекор карда мешавад. Омили асосӣ барои ҷудошавии оилаҳои ҷавон ин дахолати шахси сеюм мебошад. از سخنهایشان معلوم میگردد که در بین خودی اویلا اولی بحث دارد. در این حالات ها بخش ثبت اسناد حالت شهروندی وکالت جدا کردن رو ندارد. در اساس تصدیق نتریالی به ما ارسال نماید عریضه خود رو و بعدن باوری نامه برای گرفتن شهادت نامه بیکار کردن عقد نکاح در همین حالت بیکار کردن عقد نکاح صورت میگیرد. Салом ба шумо дӯстдорони подкастҳои Три Медведя. Идомаи силсила подкастҳои нав, ки ном дорад «Бояд донист» пешкаши шумо. Подкаст башида шудааст ба ислоҳот дар соҳаи бақайдгирӣ, актҳои ҳолати гражданӣ, бо ибораи дигар гӯем ислоҳоти мақомоти сабти аснати ҳолати шаҳрвандӣ. Сари вақт ба қайд гирифтани санадҳои ҳолати шаҳрвандӣ, ки мушкилоти асосӣ надонистани аҳолӣ ё набудани кадрҳои маҳаллӣ аст. Чаро сари вақт гирифтани ҳуҷҷатҳои зарурӣ муҳим аст? Ин мавзуъҳоро баррасӣ хоҳем кард дар подкасти «Бояд донист». Подкаст дар доираи лоҳияи барномаи рушди Созмони Милали Муттаҳид «Ислоҳоти низоми сабти аснади ҳолати шаҳрвандӣ дар Ҷумҳурии Тоҷикистон» омода шудааст. Бо шумо ман, Беҳрӯз Насриддинов, дар меҳмони мо мудири бахши сабти аснади ҳолати шаҳрвандӣ шаҳри Ҳисор, Музаффари Нодира Музаффар. Салом алейкум, Нодира. Салом алейкум. Баъд шод ҳастем, ки ин дар дуввум подкасти мо шумо иштирок карда истодаед. ва صحبت میکنیم با قیدگیری طلاق. امروز صحبتی ما است. امروز ما میخواییم مشکلات و مانعهای را هنگامی ثبت رسمی طلاق بررسی کنیم. آیا اموری رسمی طلاق ها وجود دارد؟ البته اموری با قیدگیری بکار کردن عقد نکاح وجود دارد و بکار کردن عقد نکاح در مقامات ثبت اسناد حالت شهروندی در اساس ماده 47 کدکس اویلای جمهوری تاجیکستان به قید گرفته می شد و خودی بخش ثبت اسناد حالت شهروندی وکالت دار است در اویلاهایی که فرزندان عمومی ندارند و بحث مال و ملکی ندارند، عقد نکاحشان در بخش ثبت اسناد حالت شهروندی بکار کرده می شد و طبق قانونگذار عریضه آنها به قید گرفته می شد و یک ماه مهلت داده می شد و در حالت گذشتن مهلتی مقرر کرده قانون بخش ثبت اسناد حالت شهروندی به شهروندان شهادتنامه بیکار کردن عقد نکاح را تامین میکنند. اینچنین بیکار کردن عقد نکاح وقتی که فرزندان عمومی دارند و بحث مال و ملکی دارند در خودی سودهای شهر و ناحیه بررسی کرده میشود و از طرفی سودها برای برقرار کردن اویله ها تا 6 ماه مهلت ها داده می شوند و ولیکن خودی بخش ثبت اسناد حالت شهروندی تنها 1 ماه مهلت داده می تواند و بازم گفتنی هستم برای پیشگیری پشخوری اویله های جوان و عموماً اویله ها خودی بخش ثبت اسناد حالت شهروندی بسیار هم یک رول مهمی رو می بازد و برای برقرار کردن اویله ها کوشش زیاد به خرج می دهد ولی بخش ثبت اسناد حالت شهروندی بخش به قید گیرنده می باشد. بسیار شهروندان علاقه خواهش خود را گویی نقطه خود را مونده بعدا به بخش مراجعه می کنند گویی چیز و چوره علاقه در بین تقسیمات شدگی و جواب دینی مسلمانی داده شده است بعدا به بخش ثبت اسناد حالت شهروندی مراجعه می کنند و در این حالت هم سود و خودی بخش ثبت اسناد حالت شهروندی هم مجبور می شود که علاقه عقد نکاحشان را بیکار کنند. و در خود شهری حصار در 8 ماهی سال جاری از طرف بخش ثبت اسناد حالت شهری حصار 386 عقد نکاح بیکار کرده شده است که 281 تایش در اساس حلنامه سود عقد نکاح بیکار کرده شده است. نسبت سال گذشته این امور در گویکی سطح جمهوری زیاد شده استوده است. در خود شهری حصار 129 عدد نسبت سال گذشته زیاد به قید گرفته شده است. پیشنهاد ما همین است که برای پیشگیری ویرانشوی اویله های جوان، پشخوری اویله های جوان امروز باید همه ما یک جای کار کنیم و اینچنین در خود جماعت و دهات ها رئیس های شروع زن ها وجود دارد، رئیس های شروع کلان سالان و جوانان آیدی همین مسئله باید بیطرفی نکنند و باز هم
худи раисони маҳалҳо, ки ниҳоят дар бисёри мушкилиҳо бо мо гӯё ки ҳамкорӣ мекунанд. دستگیری آنها، کمک آنها با ما خود لازم باشد تا اینکه سطح بیکارشوی عقد نکاح رو در جمهوری کم شود. سبب اساسی چونی نشاندو در چی است؟ عامل اساسی برای جداشوی اویلوی جوان این دخالت شخصی سیوم می باشد و عامل ها نهایت زیاد می باشند و بعداً آماده نبودن جوانان امروز به حیات مستقلانه، خود شرایط اقتصادی اویله که هستند، اویله هایی که در یک حوالی 3-4 اویله زندگانی میکنند، دخالت چی خیلی که گفتم شخصی سیم و فایزی خیلی کمی باشدم به فرزندی هم هست، برای چی که در خود بخش ثبت اسناد حالت شهروندی اویلوی که به فرزند هستند زیاده از 5 سال، 6 سال، 10 سال زندگیونی کردن ولی فرزندی عمومی ندارن و ما مراجعه میکنن برای بکار کردن عقد نکاح. چرا رسمان ثبتی طلاق اینقدر طول میکشد؟ بسیار وقت شهروندان به بخش ثبت اسناد حالت شهروندی مراجعه میکنن برای بکار کردن عقد نکاح. در اصل معلوم میشود که خودی مثال گپ اگر زن به مو مراجعه کنه شوهرش در مهاجرتی مهنتی میباشد که به روزیگی و خودی بخش ثبت اسناد حالت شهروندی بکار کرده نمیتواند عقد نکاحشون رو و بعدن باز هم میشد که بحثی خودی اویله که برای تقسیمات چیز چوره هستن این حالت های هم موو میخوریم که وقتی که برای عریضه دادن میویند بعدن از سخنهایشون معلوم میگردد که در بین خودی اویله اولی بحث دارد. در این حالت ها بخش ثبت اسناد حالت شهروندی وکالت جدا کردن رو ندارد. در حالتی که مرد در مهاجرت مهنتی است لیک زن مراجعه میکند که یعنی که برای طلاق، در اون حالت باشد چیکار کردن لازم است؟ در این حالت خودی زن گویی که مراجعه کند به بخش ثبت اسناد حالت شهروندی برای بکار کردن عقد نکاح، ما عریضه شهروند رو قبول کرده نمیتونیم. در حالتی که خودی در خودی بخش در اساسی که فرزند عمومی ندارد و بحث مال و ملکی ندارد و در با روزیگی طرفین به قیدگیری بکار کردن عقد نکاح در خودی بخش به قید گرفته میشود. در دیگر حالت ها تنها سود. همسران هنگامی طلاق با چی امید بسته میتونند؟ اصلا در حالت بیکار کردن عقد نکاح وقتی که بحث مال و ملکی دارن اونها تنها طریق سودی جدا میشوند و امروز ما خود بخش ثبت اسناد حالت شهروندی در بین چی خیلی که گفتم اهالی کار میبریم، کارهای فهماندهی و اینچنین توصیه میدهیم که در وقتی به قید گرفتن عقد نکاح با عهدنامه نکاح عقد نکاحشون رو به قید گیرند تا اینکه وی مال و ملکی خودشون رو پیشکی باید به تنظیم در آورند. زنی که ازدواج شهروندی دارد رسما برای گرفتن الیمنت یا تقسیم اموال مراجعه کرده میتواند؟ زن میتواند به بخش ثبت اسناد حالت شهروندی برای بکار کردن عقد نکاحش مراجعه میکند در حالتی که فرزند عمومی نداشته باشد و بحث مال و ملکی نداشته باشد. وقتی که یکی از همسران حاضر نمیشود به بخش ثبت اسناد حالت شهروندی و میتواند عریضه خود رو در اساس تصدیق نتریالی به ما ارسال نماید عریضه خود رو و بعدن باوری نامه برای گرفتن شهادت نامه بیکار کردن عقد نکاح در همین حالت به قید گرفتن بیکار کردن عقد نکاح صورت میگیرد. اگر شوهر در فرض کردیم در روسیه باشد، یعنی که نتریوسی که در روسیه هستند میتواند که تصدیق نه روان سوزن قبول کرده میشود در حالتی روزیگی دو طرفین. دیگر دولت خارجی کشور باشد در آن حالت باشد چی باید کرد؟ فرقیت ندارد، وکالت نامه و عریضه با همون خودی تصدیق نتریوس اگر باشد عریضه در بخش ثبت اسناد حالت شهروندی به قید گرفته میشود. با کدام خاطر این سوال رو به شما دادم؟ با اون خاطری که گفتید که یعنی که زبان روسی رو قبول کرده میتوانیم. اگر دیگر خارجی کشور باشد فرض کردیم روان کردند، اگر از دیگر دولت ها باشد که مثال گپ افغانستان یا اینکه ترکیه و ایران و دیگر دولت ها، البته عریضه اونها که ترجمه به زبان دولتی کرده می شود و بعدا قبول کرده می شود. نادیره تشکر زیاد
ба шумо ки меҳмони мо гаштед. Дӯстони азиз, маълумоти муфассал дар бораи қоидаҳо ва тартиби сабти асноди ҳолати шаҳрвандӣ, ҳуҷҷатҳои зарурӣ, рӯйхати хизмат ва арзиши онҳо дар вебсайти нави идораи сабти асноди ҳолати шаҳрвандӣ Вазорати Адлия пайдо кардан мумкин аст. Худ ва наздикони худро эҳтиёт кунед. Хайр.